ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش ءِ برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات، وش و وشدل و وژنام باتے و زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگنداتے، مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے۔ اے پروگرام ءِ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ایں و گوانکی موجانی سرا مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت مروچی مئے پینل آپریٹر و مئے تکنیکی کمکار جاوید صالح بلوچ، گوں ما انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنگکاری ءَ پذیر کریم نودیزی، مراد علی مہر، محمد الیاس، وسیم اکرم، ثاقب لال، مشتاق حمید و میر امل ءِ ہمراہی ءَ سرجمی ءَ نگران انجینئر ابرار حسین درازی ایں و سرجمیں پروگرامانی نگران حمید شاکر بلوچ انت۔ برادراں، مرچی ما جہد و کوشست ءِ بارہ ءَ گپ جنیں۔ جی ہو، اگاں ما بچاریں کہ مزن شانیں ہدا ءَ اے پراہ و شاہگانیں دگنیا ءِ تہا وڑ وڑیں ساہدار و انسان پیداک کتگ۔ بلے بنی آدم چہ اے درسیں ساہداراں چہ بے مٹ و بے بدل انت، بے درور انت کہ واجہ ہدا ءَ جوڑ کتگ۔ آ بنی آدم ءِ جند انت و پمیشکا پاکیں پروردگار ءَ بنی آدم ءَ را وتی نائب جوڑ کت و اے دگنیا ءَ دیمے دات۔ آئی ءَ بنی آدم ءَ را انچیں بے کچ و کساسیں صلاحیت و قابلیت داتگ کہ ایشی ءِ سوب ءَ بنی آدم ءَ را درساں چہ شرتریں ساہدار گوشگ بیت۔ واجہ ہدا ءَ آئی ءَ را وانگ و زانگ و زانتکاری ہم داتگ، تانکہ دگنیا ءِ ہمک چیز آئی ءِ تابدار و فرمانبردار بہ بیت انت و بنی آدم ءِ دیما آئی ءَ جناور، مرگ و ایندگہ چیز بے وس کتگ انت۔ قدرت ءَ اے درسیں چیز انسان ءَ را داتگ و بکشاتگ انت۔ اگاں یک نیمگے ءَ آ جنگل و گیابان ءِ شیر و پلنگاں بے وس و بے قابو کت کنت، تہ دومی نیمگ ءَ جہل و سیاہیں دریا ءِ ترسناکیں جناوراں وتی ورد و وراک ءِ گزرا پیلو کنگ ءِ واستہ کارمرز کنت۔ ایشی ءِ مطلب ہمیش انت کہ واجہ ہدا ءَ وتی نائب ءَ را وتی بے حسابیں قوت و ہضم ءِ دیگ ءَ گوں آئی ءَ را برز و بلند و شرتر کت۔ قدرت ءِ نیمگ ءَ اے مہربانی، اے مہر و دوستی یا اے مہربانی یا اے سخی گری ءَ ابید انسان ءِ سرا بازیں ذمہ واری یے ہم پاکیں پروردگار ءَ ایر کتگ و داتگ۔ آئی ءِ کار ایوکا ورگ و وپسگ نہ انت، بلکیں اللہ تعالی ءَ آئی ءَ را اے ذمہ واری ہم داتگ کہ واجہ ہدا ءِ گلزمین ءِ سرا کہ آ نندوک انت، آ گلزمین ءَ را انچو بہ سمبہینیت چوش کہ جنت انت۔ ایشی ءَ ابید اے مزن ہند و مزن سندیں گلزمین ءِ سرا انسان ءِ ذمہ واری ہمیش انت کہ آ واجہ ہدا ءِ مزن شانی و بزرگی ءِ نظام ءَ قائم و دائم بہ کنت۔ دگنیا ءِ تہا مزن شانیں ہدا ءِ ساہدار یک داب ءَ انت و ہمے ڈول ءَ تیوگیں بنی آدم ہم یک وڑا انت۔ چیزے مالدار انت، چیزے گریب و بزگ انت و چیزے جان سلامت انت تہ چیزے بے کس و نادراہ انت۔ ایشی ءِ مطلب ہمیش انت کہ دگنیا ءِ تہا ہمک ڈولیں نمونگ ہست انت۔ ما ہر وہد ءَ گندگ ءَ، ما ہر وہد ءَ کہ گندیں کہ مئے چاگرد ءِ توکا، ما ہر وہد ءَ گندیں کہ مئے چاگرد ءِ تہا بازیں مردم پیداک بوگ ءِ وہد ءَ یک انچیں قضا و بیماری ءِ آماچ بنتیں کہ آہانی چمانی روژنائی ہلاس بیتیں یا پاد لنگ بنتیں۔ تہ ہما مردم کہ ما گوشاں کہ مادر موجود لنگ انت، ہما مردم کہ پاداں لنگ انت یا ہما مردم کہ اللہ تبارک و تعالی ءَ پاداں لنگ کتا کہ مادر موجود ہمے وڑیں، گڑا مردم کہ اللہ پاک ءَ آئی ءَ را گشاد کہ داتا، پہ اے وڑیں معذوریں مردمانی واسطہ بازیں ادارگ ہم جوڑ کتگ انت تانکہ آہاناں اودا علم و تعلیم دیگ یا کہ دگہ ہنر ہیل دیگ بہ بیت۔ اے وڑیں زانت جاہاں وہدے کہ ہمے معذوریں مردم وتی ہیلکاری ءَ سوبین بنت، تہ آ مزنیں ہنر مند و زانتکار جوڑ بنت کہ دگنیا ءِ تہا نام ہم پیداک کننت۔ پاکیں پروردگار ءَ اے دگنیا ءِ تہا بازیں کور، لنگ، کر پیداک کتگ انت، تانکہ بنی آدم ءِ وت کمکی و آئی ءِ جوانتریں ساہدار بوگ ءَ را بہ چکاسیت۔ اے وڑیں چکاس ءَ سوبمند بوگ ءِ ہاترا راج ءِ ہستمندیں ءُ ازگاریں مردم ادارہ ءُ ہیلجاہاں ببوج انت، دانکہ چاگرد ءِ تہا چاگرد ءِ اے تک ءِ مردم ہبر ءُ زانت ءِ ہیل بگر انت۔ چہ اے دراہیں گپاں سرگوز بوگ ءِ ردا راج ءِ مزن دست ءُ مالداریں مردم وتی بزگ ءُ لاچاریں مردمانی وشحالی ءُ گہتری ءِ ہاترا کور، لنگ ءُ کرانی وانگ جاہ پچ کتگ انت۔ اے نوکیں دیما شتگیں دگنیا ءِ تہا بے کچ ءُ کساسا وشحال ءُ گہتری ءِ بنجاہ گوں وتی نوکیں ازباب ءُ مشیناں اے پیمیں مردماناں گوں شرپداری ءَ زندگانی، زند گوازینگ ءِ وسیلہ داتگ انت، تانکہ اے ڈولیں مردم چہ بے ارزشتی ءَ در بہ کپ انت ءُ اللہ پاک ءِ داتگیں نعمتاں چہ گیشاں چہ گیش نپ ءُ پائدگ چست بہ کن انت۔ مڑاداراں، ما گوشداریں مراد علی مہر ءِ توارا کہ شعرے کہ آئی ءِ لوٹ شما کتگ ءُ ما جہد کنیں یک روچے مراد علی مہر ءَ وتی دیوان ءِ مہمان بکنیں۔ گڑا دیما دئیں گوں مراد علی مہر ءِ اے جوانیں پربنداں، پربند ءَ چہ رند گڑا پدا ما رویں یک سوتی ءِ نیمگا۔ پربند ءَ چہ رند رویں سوتی ءِ نیمگا۔ دلگوش ءَ گوں مراد علی مہر ءِ اے جوانیں پربند ءَ بکنیت۔ دل تئی ترانگاں مرگ لوٹیت، دل تئی ترانگاں مرگ لوٹیت، گیشیں درد ءُ گماں مرگ لوٹیت۔ دل تئی ترانگاں مرگ لوٹی، گیشیں درد ءُ گماں مرگ لوٹی۔ وھد ءُ ہچ ساھتاں بھروسہ نیست، وھد ءُ ہچ ساھتاں بھروسہ نیست، مرچی باندا مراں مرگ لوٹی۔ گیشیں درد ءُ گماں مرگ لوٹی۔ سربہارے نئیں گوشنت مردم، سربہارے نئیں گوشنت مردم، زند ءَ سرجم کناں مرگ لوٹی، گیشیں درد ءُ گماں مرگ لوٹی۔ کس مگندیت ترا تو چون کشتگ، کس مگندیت ترا تو چون کشتگ، دور ءُ گستا براں مرگ لوٹی۔ مرتگنت جانل ءِ وپا ءُ مہر، مرتگنت جانل ءِ وپا ءُ مہر، نوں مراد اوں منا مرگ لوٹی۔ مرتگنت جانل ءِ وپا ءُ مہر، نوں مراد ہوں منا مرگ لوٹی۔ گیشیں درد ءُ گماں مرگ لوٹی، دل تئی ترانگاں مرگ لوٹی۔ جی، یک ٹیلیفون مئے گوما جوڑیتا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ، کئے چہ کجا چہ جوڑیتگے گوما؟ جی، ما تربت کیچ۔ تربت کیچ ءَ چہ رفیق۔ آہا، رفیق جان۔ رفیق جان، مرچی تو اتکے مئے گندوکا ءُ زی ہم مئے یک دوستے اتکگ ات، کور خان چہ بلیدہ ءَ چہ، مرچی شما اتکگ ات، مئے دل باز وش بوت۔ باریں تو مارا بگوش کہ ریڈیو ءِ توار چون شمئے گورا؟ باز جوان، باز زیبا پیداک ایں، شوق ترا پیداک ایں، باز خوش۔ جی، جی، مرچی ما جہد ءُ کوشست ءِ بارہ ءَ گپ جنگ ءَ ایں۔ جہد ءُ کوشست ءَ شما چون گندے؟ کوشش، جہد کوشش، جہد کوشش مقصد باز ایں، بلے جی۔ یک ہستے جہد ہستے امیر ترا، یک جہد ہستے غریب ترا۔ جی، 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 یکے غریب۔ مول مراد ہستے کہ یعنی جہد کنے وتی ملک ءِ واسطہ بکن، وتی وطن ءِ واسطہ بکن، وتی قوم ءِ واسطہ بکن، وتی قبائل ءِ واسطہ بکن۔ اے گپ نہ کہ تو یک نیمگے ءَ جہد ءِ حساب ءَ ببئے، دومی نیمگ ءَ تو آئی ءَ پاد ءَ گٹا بدیئے۔ جی، جی۔ اے جہد منا قبول نہ ایں۔ اے ترا قبول نہ ایں۔ باز جوان، باز جوان۔ راست گوشے، راست گوشے۔ رفیق جان، تئی لک منتوار کہ تو ریڈیو ءَ مارا گوش دارے اور ریڈیو ءِ درستیں پروگراماں گوش دارے اور تو یک شریں نفس ءَ نفیس، یک شریں مردمے ئے، مہرانکیں مردمے ئے۔ تئی مہر چو ہما رچگ ءَ گندگ باں۔ تئی مہر انچو باز اَنت گوں وتی راج ءَ، گوں وتی قوم ءَ، گوں وتی دوستاں، گوں وتی سنگتاں۔ سلامت بات ئے جگر۔ جی، سلام دیم بکن۔ بدے سلام، ہاں۔ یک سلام نو منی فرمائشی واسطے، اگر لوٹ ئے پورے کنے ما گوشانے، پورے نہ کنے ما نہ گوشانے۔ فرمائش بگوش، تئی فرمائش ما چپ پورا نہ کنے کہ تو اجبر نہ کتا فرمائش۔ جی، منی فرمائش ہمیش کہ جی صبا ہمے مولمے وشیں، چنچو زیبا، چنچو دلکش، اگاں اگاں اے تئی دستا پدے نہ بی، دومی، دومی ءَ پدے بکن، جی جان کنو، دست چکان مہمان کنو، بعد نادشا سلام برسی، عابدہ سلام برسی، ایاز حضرت سلام برسی، پیرل کریم، محمد امین، شوکت حسن، و باقی درست گوشداروکان سلامت بات، روشی وش بات، مرادیں ببات، سلامت بات، ماشما بھو مرادیں بات، رسی انشاءاللہ خیر بات، سلامت بات۔ جی، جی، وش، وش دل بات، رفیق جان، تئی لک منت وار۔ جی ہو۔ زانتکاروک آواز گوشن کہ راست بیگواہ انت نہ دروگ درانڈیہ بوتگ۔ نہ راست چیر دیگ بیتیں و نہ دروگ۔ اگاں زندگیں پیشوے کسی ءِ شلوار ءَ بکنے و ہمے شلوار کسی ءِ پادا بہ بیتیں، گڑا چی حالتے بیت؟ ہمے مثال راستیگ انت و ہمے دروگ ءِ دوئیں سگگ نہ بنتیں، تا گوشگ مہ بنت۔ کسی ءَ را آرام ہم نئیت انت۔ دل ءِ دارگش گران انت، بلے اشکنگش ہم آسان نہ انت، نہ دروگ ءِ نہ راست ءِ۔ یک ٹیلیفون گوما جوڑگ لوٹی۔ جی، شما ٹیلیفون کٹ بوتا، شما برداشت نہ کت، بلے شما کہ ٹیلیفون کنے کمکے برداشت ہم بکنے، کمکے اوپار کشی ہم بکنے، پرچہ کہ مردم اوپار کش کے بیتیں، گڑا باز جوان بیت۔ مراد علی مہر ءِ دستونک شما اشکت، باز جوان ات۔ اور ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ 0852414370 ءِ سرا شمئے ٹیلیفون ہوار کنگ بنت۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ الحمدللہ، ما وش جوڑ برابر۔ کئے انت منی گوہار؟ بختاور حسین چہ اوتاوا جان آوازہ۔ اللہ ترا بختاور بکنا، بختاور بات منی گوہار۔ ما چونکہ جہد و کوشش بارہ گپ جنگا ایں یا جہد و کوشست بارہ گپ جنگا ایں، و جہد و کوشست چنچو مردمارا سوبین کنت و چنچو مردمارا بے سوب کنت؟ جہد و کوشش سر مردم بے سوب نہ کن زیادہ کہ شریں جہدے بکنے، شریں جہدے برا مردم ہوا۔ بلے ہرابیں ہم جہد ہستے نا کہ باز مردم ہمے جہد کن کہ ما سلگت و سلکاریانی شر، ہاں، ہاں، شریں جہد۔ ہرابیں نہ زیادہ مردم سوبین نبی، ابری بی، بلکیں بوت کن بلے پدا نبی۔ پدا نبی۔ آخرا ناکام بی۔ جی، جی۔ پمیشکا گوشن کہ جہد اگاں کنے تہ شریں بکن و ہرابیں جہد مہ کن۔ پرچا کہ گڑا آ بے سوبی نیمگا مردم آرا۔ با وقتی صورتا مردم شر بی، مردم باز دیما روتیں۔ او دروگیں قسم ورگ، دروگیں ملام ورگ ہم ہرابیں منی گوہار نا۔ نو اگاں بالفرضا یک مردمے ار تو الزام تراشی کو، الزام تو جت کہ منی لوگ ءِ سامان، ساز سامان اشیا برتگاں، تو آئی ءَ را وت ہم قسم بور، دروگیں قسم بور، قرآن ءَ دست سرا ہیر بکن یا آسچار ءَ برو، آسچار بکن۔ نو آ مردمارا انچو تکلیف۔ تباہ کن، اے دی بوتگاں۔ جی، جی، بالکل، میں دیما بوتگاں۔ جی، جی، لک منتوار، لک منتوار بانک، دگہ خاصیں کلوہے ہستیں تو داتی کت کنے میں گوہار۔ سلام دیگ لوٹاں، سلام سرکاں بانکیں گوہار موزا حسین ءَ، ہوری اسحاق ءَ، ما خیر بی بی ءَ، ما جان ءَ، فرزانہ ءَ، نازا سنگھ ءَ، ترواشا، شکیلا، شیریں ریاض ءَ۔ تو ایشانی نام ءَ مگر، من جند ءَ جناں۔ نہ، نہ جناں، نہ لوٹاں گوشدارگ انت۔ آہو جی۔ زامران ءَ، زامران ءَ دگہ آسراتی نے، منی آواز ءَ اشکناں۔ جی، ٹھیک ہے، ٹھیک ہے، شر۔ تئی سلام شتاں تئی گوانکے۔ مرچی شر ریڈیو توار صاف ہیں، سلہ ہیں۔ صاف ہیں سر۔ جی، جی۔ برابر ہیں۔ یا گونڈو ہم شی کرمائے، گونڈو اسکول اشتگاں سنٹر ءَ ادا نا۔ ادا نا، ہاں، ہن بھی گپ فرمائے۔ جی، جی، اے بچا یک چونیں در وسیلہ ہے کہ ریڈیو توسط شما یکے دومی حال احوال کنے۔ و یکے دومی ءَ را وتی آواز ءَ وتی حال احوال ءَ دیئے، یک نیم دیدارے کنائینے۔ ایشی ءَ را ہم ما گوشاں کہ نیم دیدار۔ اودا زامران دگہ آسراتی نے، فون و نیٹورک نے۔ آسن گونڈوانی حال دیئے جند ءَ۔ جی، جی، جی۔ سلامتی حال دیا زانکاں گپاں سلامت۔ تو گوہر دگہ انگت چیزے بلوٹ گنا زامران ءَ بگو قدیری دل کہ استیں چے لوٹگا ہیں، ہما گندے ورنتے چو حالی۔ ہاں، اور ایسا کساں قدیر واحد واسطہ گوک شیلاں چرکاں پدا مکاں پدا برانے کو۔ تو کیا را گوشگے؟ اے کیا را گوشگے تو؟ یعنی تو کیا را گوشت؟ من قدیر پدا اورا کاں سیوال اسپتال کاں تئی کاں پدا تو شیر روگن ورے۔ تئی لک مزاق کنے، مسکرا کنے، و تئی لک منت وار بانکیں سنگینیں گوہار کہ تو مارا مئے واسطہ شریں شریں چیزاں لوٹانے کے جہدا کنے، اور تو ریڈیو توسطا کہ استیں ہوری آرا گوانک کت کہ قدیر واحد واسطہ شیلانچ اڈ کن۔ اے شمئے مہراں، شمئے مہر سلامت باتاں۔ بس ہمینچو شما گوشت بزاں ما وارت، شما مارا بزاں وارینت۔ لک منت وار، سلامت باتے، وش وش دل باتے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام قدیر جان، جوڑ وشے؟ جی، بلوچ ءَ گوشتا کہ در کد ءَ، نا، در کد ءَ اولاکا بجن بارا۔ پرچہ گوشتگی؟ اے وڑیں من تو من گوربو مچے پسے۔ ترا نہ پسی نہیں۔ اے وشی نہیں، وشی نہیں، ایشی پسے۔ ایشی مانا زانے چے کہ اولاکا ہمینچو بار بلڈ کہ آ زورتی بکن۔ او گیشیں یا زیادہ ہیں کار کرد شریں خبرے نہ انت۔ او بار بندگ۔ اچھا، ٹھیک ہے، گڑا ہمیش ہے نا۔ نوں تو گوشے ما زانتا۔ جی ہاں۔ گڑا تو بگوش تو چے گوشگ لوٹے، جہد و کوشست بارا تو سی گار بوتے، غیر حاضر بوتے جگر۔ جی سر، ما جاتا ہوں، جاتا ہوں، جاتا ہوں، انکا نہ لگ گئے۔ ارے چو مجنے، مجنے، مجنے کہ ٹپی بھی بیتے۔ انور جان، ریڈیو توار صاف ہے شمے گڑا؟ جی ہاں، شر پیداک صاف سلہ ہے۔ اچھا، مراد علی مہر شعر شمار دوست بو؟ جی ہاں سر، من مراد بلائیں مطلب منا سک دوست بی سک۔ مراد ہم شمارا درستانا گوشداروکانا گوشتی کہ منی سلاماں بدے۔ او مرچی مراد جندے آواز ما آورتا، بلے مراد جند ہم یک روچے تما نازلے کنے، بلکہ وتی کشا نادینے نے۔ او آ گوں شما بالکل گپ و تران کاں، او گوں شما۔ سرجم انجینئر ٹیم سلام برسا۔ جی، جی، بالکل، بالکل۔ تئی سنگت ہم پذیر کرے۔ بیچارہ جہد وابتا نا۔ وھدے کہ یک انسانے پاکیں پروردگار ودی کن، پیدا کن، دنیا سرا دیم the, آئی گی روزی لازم انت، ہما روچ لکھتا کہ تئی روزی چی انت۔ بلے ترا ہمے روزی حاصل کنگ ءِ واسطہ یک جہدے لوٹی، ترا یک محنتے لوٹی، ترا یک کوشستے کنگ لوٹی۔ او جہدا چہ پیسر انسان ءِ توکا وتی سرا ستک و بھروسہ بیگی کہ من اے کارا کت کناں۔ تو وھدے کہ وتی سرا ستک و بھروسہ داشت نہ کنے کہ من یک جہدے کت کناں، یک کارا بکناں، باریں فیل باں، پاس باں، منی گوں بنگ نہ بی۔ ترا کہ وتی سرا ستک و یقین بی تو دنیا توکا ہما کارا کت کنے کہ تا ہما کار تئی قسمت ءَ یا کہ ہما کارا تو کنگ لوٹے، بلے ایشی واسطہ ترا یک جہدے لوٹی، وتی سرا ستک و بھروسہ دارگی کہ من لازماً اے کارا ادرے کوشش کناں، من لازماً کتے کناں۔ بالکل صحیح گوشگئے، باز جوانیں ہبرے، باز جوانیں رنگے ءَ تو وتی گپاناں پیڑاتگ ات۔ و مئے دل ہم باز وش بی کہ شما وتی قیمتی وہدا چہ وہد کشے و مارا گوش دارے و دیوانانی توکا ہما بنگپ و سرحالانی سرا جوانیں جوانیں گپ جنے دانکہ مئے گوشداروکاں سرپد بی۔ سلامت باتے، شمئے مہر کہ مارا کار است۔ جی، جی، شمئے مہر سلامت بنت، مارا درد نہ رنجیننت۔ یک سوتے منی یلا فرمائش کتگ، انور جان، تئی ٹیلیفون ہم کٹ بوت۔ رفیق بہار صاحب ءَ آ فرمائش و مارا دست نہ کا، جاوید گوشی نیست ہیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ، کئے چہ کجا چے؟ ما نور گپاں تجاور۔ جی، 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 نور وش اتکے دیوان ءِ توکا۔ تو بگوش کہ مراد علی مہر ءِ شاعری ترا چون دوست بی؟ جی سر، مراد علی مہر ءِ شاعری منا سک باز دوست باں۔ انچو کہ ترا گوشتگ کہ مراد علی شاعری بھی میں نمبر سرا سینڈ کن۔ بلے تو نہ کت، کنجوسی کت، بگوش۔ جی سر۔ منا بگوش کہ تو پدا سینڈ نہ کت و کنجوسی کت۔ ہاں، من ترا گوشت تو کنجوسی کت تو سینڈ نہ کت۔ ضرور دیم دیاں جگر۔ شعر شمئے واسطہ ہاں و شعر راج ئیگاں، شعر شمئے ئیگاں، شمارا کہ دوست باں و ما بالکل شمئے واسطہ دیمش دیاں۔ من گمیگاں گم گل انت و گل سچیت۔ من گمیگاں گم گل انت و گل سچیت، بستگیں مہرانی گنجیں پل سچیت۔ نود شنزیں مہپرانی ساہگا، نود شنزیں مہپرانی ساہگا، در نیاہاں بیگاہا مئے دل سچیت۔ مراد علی مہر گوشی، بیگاہ در نیت۔ واری چیا؟ جی سر، باز وش۔ جی، جی۔ مرچی ما جہد و کوشست بارا گپ جنگا ہیں، تو چے گوشگ لوٹے جہد و کوشست بارا؟ جی سر، سک باز وشیں سرحال تو ارکتا، انچو کہ ما جہد و محنت کہ بکنیں، اور من خیالا ما کسی کمتر بوت نہ کنیں۔ صحیح۔ اچھا، یک مثالے است کہ لوگان دیما کہ لائٹ لگتا، سر مردم 99 رندا بنتا، ناکام بوتا، بلے آخری رندا بنتا۔ جوانیں ہبرے۔ جی سر، باید ما وت جہد بکناں، دومی ءَ را جہد ءَ سوجا بدیں کہ کجام طریقہ ءَ جہد بکن تاکہ دیما برو۔ جی، یقیناً، انچو کہ تو گوشے کہ یک لوگے دپی لائٹے کہ آئی ءَ را 99 گشتانا جوڑ کنگ ءِ جہد بوت، بلے آ بے سوب بوتاں، صدمی رندا آ کہ سوبین بوتاں، آخر باقی مردم کہ استیں سوبین بیتیں۔ نوں اے نہ انت کہ مردم بے سوب بوت، سوبمندی ءِ مستریں نشونداری یا نشان آئی ءِ بے سوبی انت۔ جی سر، ما چو گپ جنگ لوٹی کہ مئے وتی بازیں مردم بوتگ کہ آ ایجوکیشن ڈپارٹمنٹ ءَ وانگ ءَ بوتگ۔ آ پیپر ءَ چہ یک پیپر یا دو ءَ چہ فیل بوتگ، ڈپارٹمنٹ ءَ چہ کشگ بوتگ، بلے من گوشی آ وانگ ءَ یل مدن، جہد بکناں، بازیں بواناں۔ نہ ایوکا۔ کہ آنی پر فیملی گوشی شما مہ وان ات، شما زر نے، شما فیل بوتے، شما زر نہ دیں، دیما مہ وان ات، شما پدا فیل بوتے، اے من پہلے کوشش بکناں فیل نہ باں، اگر فیل باں من کامیاب باں۔ بالکل صحیح گوشگ ءَ نور، چہ تجابان ءَ چہ باز جوانیں گپ اتاں، ماشاءاللہ تئی گپانی توکا بھی اپڈیشن اتکا، باز جوانیں سرپدی گپ جنگ ءَ او جہد و کوشست ءِ بارہ ءَ سرحال ءِ سرا تو گپ جنگ ءَ۔ فی الحال مین آف the match تو ئے، مرچی انور ءَ را ندی نے تئی واسطہ ما کلیپنگ کنگ ءَ۔ باز وشی۔ سلامت بات۔ سلامت بات ئے۔ وش وش دل بات ئے۔ یک وشیں جوانیں پربندی ءِ نیمگا رویں، ندرے کنیں وتی دوست و دوزواہیں گوشداروک رفیق ءِ ناما، کہ آ پربند من نزاناں کجام بیت، گلاب جمعہ ءِ بیت یا خیر جان باکری ءِ بیت، خیر جان باکری ءِ، خیر جان باکری ءِ۔ جی، مبارک قاضی ءِ پربندے پٹ و پول کنیں، خیر جان باکری ءِ توارا ندرے کنیں وتی دوست و دوزواہیں گوشداروکانی ناما، کلانی ناما، وتی براتانی، وتی گوہارانی، وتی بلیانی، وتی ادیانی و وتی کماشیں پت و ماتانی درستانی ناما ندرے کنیں۔ دلگوشا گوں اے جوانیں پربندا بکنیں، پدا کائیں گوں شما ڈیک وریں۔ بس ہمے ڈول بی مبارک قاضی جوانیں پربند، خیر جان باکری ءِ توارا شما گوشانی ندر بوتاں۔ تانا وھدا تک یک ٹیلیفونی جوڑے تا آئی ءَ را ہوار کنیں۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چہ جڑتگے گما؟ جی سر، رشیدہ چہ ہوت آباد۔ جی، جی، بانکیں سنگینیں گوہار۔ رشیدہ، جہد و کوشست ءِ بارہ ءَ چے سرپدی دئے؟ جی سر، ما بچاریں آ شریں کارے بی، اگاں انسان بنی آدم ءَ جہد بکن، کوشست بکن، آ کار دیما شت کن، دیما شت کن، شر بی۔ اگاں آ کار ءِ سرا تو جہد نہ کنے، گڑا آ کار پشتا کپیت۔ جی، جی۔ جہد شریں چیزے، باید ما اگاں کارے کنے، آئی سرا جہد بکنے۔ اگاں ہمے جہدا تو ٹیلیفون مجنے، ریڈیو ہم گوانک کت نہ کنے نا، اے جہدے لوٹی، اے کوششے لوٹی، اے ہم کوشستے و جہدے۔ جی، جی۔ جہدے لوٹی، تو جہد نہ کنے تو ہم فون کت نہ کنے، نہ کنے۔ صحیح گوشے رشیدہ، بانکیں سنگینیں گوہار۔ منی گوہار، منا تئی آواز مرچی چو کموکی چو دوست نہ بوگا ایں، سبب ایش انت کہ ترا کلگ و پشانکیا گتا۔ جی ہو، جی ہو، کلگ ءَ گپتہ سر۔ ہاں، کلگ ءِ دوا ازگندیں۔ ہاں؟ گوشی، چے گوشی؟ دوا زہر بی، دوا شیرکن نہ بی، تو ترا بینگ ءِ توکا بکننتش بدینتے نا۔ گوشی کہ چے واد و شکر ہمسنگیں، کلگ ءِ دوا ازگندیں نا۔ لک منت وار آہگے گما۔ جی، جی، ٹھیک، ٹھیک۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ لک منت وار آہگے گما جڑگے دیوان ءِ تہا۔ وش، وش دل بات ئے۔ دگہ یک ٹیلیفون پیداکیں پذیر کریم نودزی ءَ۔ تو وتی ٹکٹ کم ما گڑا آئی ءَ را ہوار کنے۔ جی، وش اتکے پذیر جان۔ ہلو، السلام علیکم قدیر جان۔ وعلیکم السلام۔ ہرچی مانگی شتگ۔ سر پذیر کریم نودزی کہ مزنیں شنگکاری ات، اے آواز ءَ گوشدارگ ءَ ہم باز وشی بوگ ءَ انت۔ جی، جی، مارا ہم باز وشی بی کہ دیراں چہ پد یک برے تو ٹرانسفر بوتے، بلے پدا شتے، پرچہ کہ تئی ناپگ منی ہیالا ہمدا کلیں۔ نہ، سر، مہر، مہر سلامت با، مارا درد نہ رنجنی، مہر، سر۔ اللہ شمارا ہست بکن، شمئے جہد ستا کرزاں کہ شما پہ گوشداروکانی ہاترا وتی قیمتی ئیں وہدا بلکنا گوں شریں وڑیا، شریں دابیا مئے توارا سر کنائینے دور و در، دانکہ مئے آواز دور و در کہ روتیں، مئے گوشداروکاں باز مطمئن بنتیں و شما وتی جاگہا بالکل سلوٹ ءِ لائق ئے۔ سلوٹ۔ بالکل سر، بالکل راست۔ جی، جی۔ مرچی ما پذیر جان جہد و کوشست ءِ بارہ گپ جنگ ءَ، جہد و کوشست ءِ بارہ تو چی مارا سرپدی دئے؟ سر، تئی ہستے کہ تو ایک بنگپ ءِ سرا گپ کنگا، اے وہ باز شریں پہ گپے جنگا ئے۔ جی۔ اور ہستے کہ جہد کوشش، جہد کوشش ہمیشی کہ جہد دو مانا داری۔ جی، جی۔ انو تو قدیر جان ءِ یک کتابے است، چم میرنت دل لیباں، دل دگہ جاگہ، آ کتاب تی دل زندانے۔ اور بالکل تو مسیت ءَ روئے جہد کنے، بالکل نماز کنے، یک شریں نماز کن تو بالکل تو اللہ پاک ءَ گوں مخاطب ئے۔ بلے یک نماز است تو نماز ہم سر سے خیال دگہ جاگہ ئے۔ بلے، بلے، صحیح، صحیح۔ اور سر جہد ہما چیزیں کہ ہرچ مردم جہد کن، آئی واسطہ میدان پچیں۔ گراں بالکل تئی واسطہ کالی سر۔ تو صحیح۔ اوے جہد کنے تو وتی منزل ءَ سر بے۔ وقتی کہ تو ایک قدیر شدہ وتی منزل ءَ سر بوتے، گڑا پدا نوں یکش کہ من تئی گوما جہد بکن، گوں اگاں جہد نہ کن، من پہ تئی سرا جیلس کی حسد کن کہ قدیر پچ شو ای جاگہ سر بو، قدیر اگاں سر بوتا، قدیر وتی جہداں برتا۔ قدیر آ ٹائم کہ کوشش کتا، محنت کتا، منی ایکٹیویٹی دگہ بوتگا، منی کار دگہ بوتگا، من وتی کتاب نہ ونتا، من وتی اسکول نہ شتگوں، نوں قدیر شتا، ول شتا۔ نوں منی پدا انوں مئے معاشرہ ءِ تہا سر دگہ چیزے ات، تو وتی کوشش چہ منزلے ءَ سر بے۔ جی، جی۔ پدا ما حسد کناں تئی سرا۔ جی۔ بار بار وسے کہ ای پوسٹ قابل نہ ایں، ای جاگہ ای چیا شتا۔ تو صحیح گپ سے اتفاق کنے نا؟ بالکل تو صحیح، 100 درصد ما اتفاق کن گوں تو، بلے یک گپے اتفاق نہ کنیں۔ جی، جی۔ تو منا بار بار گوشے سر، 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 منا سر و پادگ ما گوش۔ تو اس میں قدیر جان گوشے، سر قدیر جان ترا گوشے۔ منا جان۔ بی، بلے جان ءَ پرے مکنے ہم دل وشی بی۔ لک منتوار، لک منتوار، سوبین باتے، سلامت باتے۔ اگاں است۔ دومی گپ کہ جہد ءِ سرا، جہد ءِ سرا ہم گپ است، وچی کہ تو بلے، اگر بلے۔ غریبی لوگ یا پیدا بے تے قصور نہیں، بلے تو اگر پہ غریبی کرے آ تئی قصور بوتا، میدان پر تو پب بوتا، دنیا پر تو بالکل سارتا بوتا، تو پر تو محنت نہ کتا، پر تو تو بزگی میرے گھر۔ جی، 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 بالکل صحیح گوشگا، لک منتوار۔ کسی تو چی کہ اسد، اسد ہما چیزی، اسد ہما زہر، اسد زہر چی کہ ورا ایتو تو امید کنے کہ دومی میری۔ زہر اکثر تو ورے ترا کچھ دومی نہ کچھ۔ دوستی گوجار کو سلام برسی اور سلامت باتے، روچ تے وش بات، وش نام بات۔ وش وش دل بات۔ If you born in a poor house, it is not your mistake. But if you die in poor, it is your mistake. جی، جی، بیا، کے اتکگے؟ بیا واجہ، کئے چکر؟ السلام علیکم۔ جی، وعلیکم السلام ورحمۃ اللہ۔ کئے جگر گوما گپا ہے؟ محمد عمر چہ شیتگرا۔ او محمد عمر چہ شیتگرا۔ چون شیتگر، شیتگر ءِ مچکدگ سک جلوہ ناکیں۔ او شیتگرا کستیں پیرل کریم شیتگری۔ او اودا کستیں پیرل دگہ یکی استیں آہم پیرل شیتگری، یکی پیرل کریم شیتگری۔ او تو ہم شیتگر تی تعلق ہیں، باز وشیں علاقے، باز جوانیں علاقے۔ وش۔ شیتگر نی، اولا آباد بوتا، بلے انو آباد نہ شیتگر۔ انو آباد دا ڈولا نہ۔ تئی کار و کسب چی ہیں؟ تو چی کار کنے؟ ہمے تروزتکیں، تروزتکیں پیرل شیتگری۔ اچھا، پیرل شیتگری تئی تروزتکیں۔ جی، برحال، تو مارا بگو جہد و کوشست بارہ تو مارا چی سرپدی دے؟ مارا دگہ گپے، ما گپے واسطہ فون کتا، ہمے مئے شناس کا چکانی بند ہیں۔ اچھا، شمئے چکانی شناختی کارڈ بندیں، یک جیڑہ ئے۔ بگوشے چون بندیں؟ بے نظیر بندیں، سالے بی، سالے بی تقریباً بندیں۔ اچھا، بے نظیر تو، برل، ما ترا، تو برو منی توسطا چے، بتوسط قدیر واحد بے نظیر انکم سپورٹ پروگرام ءَ، اودے ڈائریکٹر انت جورک بلوچ، آئی ءَ را بگوش کہ ما ریڈیو ءِ توسطا چے ما اتکگوں، قدیر واحد منا دیم داتا، منی مسئلہ ہاں حل بکن۔ دپترا انشاءاللہ تی مسئلہ حل با۔ تو مرچی چوک شتگاں، من پیسری بدے نمبر ہمودا برزا بلاک کتا نوشی نمبر۔ نہ، مسئلہ حل کنتے جورک بلوچ، انشاءاللہ پدا دیمش بدے، بنام من، انشاءاللہ کہ آئی شناختی کارڈ شر بنت و پدا شمارا زر ہما کہ کمک کیاں شمارا رسیتیں ریلیف۔ اللہ سلامت بکن۔ جی۔ مہربانی با۔ مہربانی، مہربانی۔ سلامت باتے، وش وش دل باتے، آہگے گوما ہمراہداری کنگے۔ و مئے بازیں گلیں گوشداروک انت کہ ٹیلیفون کناں، بلے ودار کمکے ہم نہ کناں۔ جی، ہمیشی اتکگے۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چی جوڑتگے گوما؟ من ایوب شاہ چہ تجابانا۔ ایوب شاہ، من کمکے منا وہد بدے، تو گپ بجن جہد و کوشست بارا، تنا وہد تک من دروازگا بند کنی کہ رنگانی آواز آ درا چی چو پیداگیں۔ جاوید وپا تو بند کن، من گپ جناں۔ نہ، نہ، تو گپ جن، تو گپ جن۔ جہد و کوشست جاوید وتت۔ پلے دپی بست۔ جہد و کوشش ہما چیزیں کہ اللہ تعالی کہ وہدے انسان ءِ حق جوڑ کتا، گڑا آئرے سرا سیر برا تک چہ شیطان آئی سرا حملہ کتا و آ کار ناکام کتا۔ بلے۔ بلے اللہ اے چیز انگا دلا نیارتا۔ اللہ پدا انسان ءِ حق دوبارہ جوڑ کتا تاکہ آئی سرا کچکی جوڑ کتا، کچک چہ انسان ءِ حق ءَ جوڑ کتگ گوں کہ تانکہ انسان ءِ کرا شیطان کو آتم کن، کچک وقتی شیطان نئیت، تاکہ انسان کامیاب بہ بیت۔ ایویڈنس چی ہیں کہ، ایوب شاہ، ایویڈنس چی ہیں، ثبوت چی ہیں کہ کچک کہ انسان ءِ حق ءَ چہ جوڑ بوتا؟ ثبوت چو اے وڑا انت کہ شیطان ءَ نا وہدے کہ نشتا، بلے۔ گڑا دگہ چے ایماندار چیز نہ بوتا کہ آ جوڑ بکنتے۔ نو آ نوں مجبور بوتا کہ آئی انسان ءَ چٹ کہ انسان ءِ حق ءِ سرا چہ یک کچکے بنائینتا، کچک چی واسطہ بنائینتا کہ آ بوکی تاکہ شیطان مئیت ہمے حق ءِ کرا، انسان ءِ حق ءَ تک مریرینتے، تک نقصان مدنتے۔ جی، جی۔ تئی لیکہ ہاں، بلے منی ہیالا چوش نہ۔ اصل قصہ کمو چو دگہ ڈولیں، خیر، دگہ یک روچے قصہ کارے۔ ما اے اشکتا کمو کہ چو چمشانکے دیانے ایوب شاہ کہ گوشن کہ تخلیق کائنات کہ بیتیں، اللہ تبارک و تعالی انسان ءَ را جوڑ کنگے جہدا جوڑ کنت، بلکہ نا، جہدا نہ کن، انسان ءَ را جوڑ کن، کن فیکون ءِ سرا۔ گڑا سرجمیں فرشتہ ہاں بشمول شیطان ءَ ہم گوشی کہ ایشی سجدہ بکنے۔ گڑا شیطان سجدہ ءِ بدلا آئی ءَ را تکے جامے تک ناپگے جپتا لگیت۔ گڑا اللہ تبارک و تعالی فرشتہاں حکم دنت کہ ہمے تک کہ ہمے جاگہ کپتا، ہمے تکا شیطان ءَ چگل بدیے، ہمیشی ءَ را ہم ضائع نہ کن۔ اللہ تبارک و تعالی ہمیشی چہ سگ جوڑ بی۔ پمیشکا گوشاں کہ تو اگاں ہرے سک مرے، ما ہم سگ اوں تئی رندا۔ سگ، کچک۔ جی، جی، جی سر، اے بھی ہستیں، اے قصہ ما اشکتا بھی، اے قصہ کہ من جتے، من بھی اشکتا، مئے کرا مستریں مردم کہ ہستاں، ہم گپ جتا، جی۔ و باقاعدہ من چارتا، بوتا۔ جی۔ بلے انسان اگر وتی جہد ءِ ثمرہ بزوری، اگر جہد بکن، جہد گوں غریبی و امیری ءَ نہ انت۔ بالکل صحیح۔ جہد باز غریبے بکن، غریباں باندا آسمان ءَ شت کو کن۔ بالکل، باز جوانیں گپے۔ نیکراں انچو است کہ غریب جہد نہ کناں، گوشی ما جہد نہ کناں کہ مارا ہچ نہ رسیت، یعنی ما اگہ جہد کناں، مارا جہد ءِ بدل ہم نہ رسیت۔ جی، جی۔ امیر ءَ آرا رسیت، اے وڑ نہ انت۔ اگہ غریب ہم جہد بکنت، غریب ہم آخری ءَ دیما روت، من خیال ءَ ہم شریں انسانے بیت، قابلیت۔ بلے مئے کرا اگہ جہد نیست انت، اگہ کس جہد نہ کن، انچا نندی کہ منا برسی، اے وڑا نہ رسیت۔ یک سوتے است سمینہ کنول ءِ جوگی، جوگی چی ہمے وڑیں کمکے چو دنی وشیں۔ نظیر۔ سوت تو شے اعلان بکن، ما اعلان کنی، منا یاد نہیں چنا ما ہم سوت جتا، سوت اچھا، اعلان کتا، بلے، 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 بلے۔ بکن، بکن، الہان بکن جگر، وارا دوست بے تو۔ ہاں، بیزنجو سوت اعلان کنی۔ ہاں، ہاں، بکن، بکن، بلے۔ درشانتلے آواز کاں، دلبر کے ٹالو ناز کاں، کہ تو منا ہمباز کاں، ارسے شلی چا دیدگاں۔ من یک برے کہ گارے باں، امروز رنگانی تا، امروز رنگانی تا، واہ۔ رندا کجا دنیا منا، رندا کجا دنیا منا، ارزانیا شوہاز کاں، دلبر کے ٹالو ناز کاں۔ سر سلامت باتے۔ وش و وش دل و وش نام باتے۔ آہگے گوما جوڑگے ایوب شاہ، تئی لک منت وار۔ دلگوش گوں سمینہ کنول ءِ جوگی مورن ءِ نیمگا کنے۔ جوگی مورنے مجاہاں منی ہوشا مبر، جوگی مورنے مجاہاں منی ہوشا مبر، ترا واسطہ خدا ہے، ترا واسطہ خدا ہے، وتی راہا دے۔ جوگی مورنے مجاہاں منی ہوشا مبر، جوگی مورنے مجاہاں منی ہوشا مبر۔ باز وشیں زیبداریں پربندے شمئے گوشانی ندر بوت، چوکہ مئے کرا کلوہ مرچی باز اتکگاں، 159 کلوہ اتکا و مرچی باز اتکا، من نزاناں وانگ چون باں، بلے اسپیڈا کنیں تیز، وہد کمیں، چیلنج بازیں۔ شمع مسکین ءِ کلوہ منی دیما ایریں، تندوی دمانا گوشیں کہ وشیں نودانی ساحل بباتاں، امروز ءِ وشیں کوش مدام شمئے نصیب ءَ بباتاں۔ آمین بات۔ غم چہ دو حرفا جوڑ بیتیں۔ اے غین، غین ءَ چہ بزاں غلام او مرگ، بنی آدم ءِ مرگ ءِ غلام انت۔ اچھا، مرگ بنی آدم ءِ مرگ ءِ غلام انت۔ آ آئی ءِ غلامی ءَ رد کت نہ کنت کہ روچے نہ روچے آئی ءَ را وت ہمبازاں کنت۔ جی ہو، سارتی درچکانی سرا، جی ہو، سارتی درچکانی سرا ہما ہندا ساہیت کہ برپ شانی بیت، نا کہ مئے ہند تربت ءَ کہ چو دوزہ ءِ آسا پیلوشاں۔ جی، برپ ہما ہند ءَ بیت کہ آ سارتیں ملک بہ بنت، ہمودا برپ بی۔ من نہ سمجھگاں تئی گپا، بلے تئی پیغام دراج بر انت، وانگ نہ بو، بلے دیم ترا تو کہ شعرا دیم they, شعرا برل تو ہم دلا نہ کنے، ہمے امید ءَ چہ پر امید، چیا کہ کلوہ مرچی سک بازاں۔ جہد و کوشش الم بکن۔ ابید جہدا ہچ نہ بیتیں، جہد بکن، گڑا تو منزلا سر بے۔ کے گوشگائیں؟ شاری تربتی۔ شاری تئی لک منت وار، آہگے گوں ما ہمراہداری کنگے، باز جوانیں گپ اتاں۔ سلام گوشگائیں کہ ناکو من اقرا، اقرا تو مرچاں نیاگ ءِ غیر حاضری تئی باز انت، تو برے برے سرے سرے بجاں، بلکنا ٹیلیفونے بکن۔ اور چیا کہ تو ٹیلیفون کنے، تو ماشاءاللہ زانت و زانش تئی پڑا دیما اتکگے، او کسانیں بالادا گوں ماشاءاللہ علم ءَ پر و چکار ئے، او تئی علم ءِ مارا ضرورت ایں، گوشداروکانا ضرورت ایں، پرچا کہ تو کائے پارٹیسپیٹ کنے، گڑا یقیناً تئی پریزنٹیشن کہ بیتیں، گڑا پریزنٹیشن ءَ چہ بازیں چیزے ما در بریں۔ جی اقرا، تو گوشے کہ ناکو منا ناکو کنے، پرچا کہ منی براز ات کہ چہ ہوت آباد ءَ چہ تئی دیوان ءَ گوشدارگ ءَ لک منت وار، وش بوگ ءَ انت ترا۔ تو گوشے کہ وہد رست گڑا سلیم بلوچ ءِ توارا سوتے گوشدارانی، سلامت باتے گوں راجا۔ سلیم بلوچ ءِ توارا کجا سوتیں؟ جاوید گندے تو نوکیں نے آورتگ سک وش ڈولدار، ہمائی پر کنے۔ جی، من نصیب اللہ کلانچی سلام دیگیں تو وعلیکم السلام گوشیں کہ چون ئے تو؟ دیوان سک باز وشیں، سلام سرجمیں گوشداروکانا و تنویر نظر توارا۔ تو ہم سوتے لوٹ کتا، بہرحال مرچی فرمائشا مکنے، بلکنا مرچی پیلا نبیت، دگہ روچی ما شمئے گوشانی ندر کنے۔ گوشیں کہ لالا منا تئی کسترکیں گوہار مہر جان بچکن۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ منی مہروانیں برات سلامت باتے۔ ماشاءاللہ تئی دیوان لاجواب انت۔ گوں تئی بے قیمتیں و سر و سوجاں۔ منی کرا چوشیں لبز نیست انت کہ لالا تئی پروگرام ء تعریف ء بکناں۔ تئی لک منتوار ساڑاہی لبزانی گواہگ ء منی گوہار مہر جان بچکن۔ جی۔ تو مرچی منی میسج ء جوان نہ کنے، وان نہ کنے، من نزاناں کہ منی فرمائشی استیں تو اشکا کئی ہیں کہ سلیم امین ء توارا من دل ء واہش ء کندیلی جناں۔ شفیق جان تئی لک منتوار، آہگ ء گوما جوڑگ ء۔ جی، ما گوما ہمراہداری کنگا ایں، گوشگا ایں کہ شررنگ، تو دیوان ء توکا مئے میسج ء نوانے زاناں مئے گوما زہر ء۔ بہرحال شررنگی اللہ ہمارا بدات انت۔ چے لوٹتگ؟ بہرحال ہما دوئیں چم پر انت کہ کور نہ انت و ہمے دوئیں گوش پر انت کہ ٹال نہ انت و سرے 11 ٹالیں بوٹاں کہ بچتگ۔ شررنگی شما گوشے شمئے وتی لائقی۔ جی، سلام گوشگاں کہ سلام، برابر جوڑ وش برابر باتے۔ من عمر دوست کلکوری، عمر دوست کلکوری تئی لک منتوار۔ رفیق پتے نام واجداد ایں۔ او پاری سے سل بینگی گپتا۔ او ہو، 68,000 ء، 68,000 ء کنا، 6,80,000 ء، 6,80,000 ء بہائے کتا۔ او دو بوتل بنا داتگی۔ تو بھی حقدار ئے۔ گوں راست گوشے تو کہ 68,000 ء، 6,80,000 ء بینک ء گپتا، گڑا مئے حق ء پکا پکا مانے۔ جی ہو، انور جان ایرونکی، تو کندگ ء تئی لک منتوار کہ میسج ء اشتاپی لکھتگ، پمیشکا گڑبڑ بوتگ ء زیکیں میسج ء نام ء گرگ ء غالباً۔ بلے دیوان ء تہا فرمائشے ہم اتکگ ء۔ میسج ہم شمئے سک بازاں۔ فراز مومن تئی میسج اتکا، فاطمہ بتول تئی میسج اتکا، او ہمے رنگا مئے گوہارے من نزاناں شانتل نبشتہ ایں۔ تئی ہم میسج اتکا، شاہ فیصل تئی میسج اتکا چہ گورکوپا چہ تو شے کہ بازیں چیز استن کہ چہ ابرم ء نیمگا کاہنت۔ وس مردم ء رست نہ کنت، مردم ء وسا چہ در ہم بزاں۔ بلے برداشت و سگ بلاہیں جوانیں چیزے۔ وتی توکا اے آرگی انت۔ اللہ پاک ء شگر کجام بھی حالتاں گرگی انت و دعا کنگی انت، پہ وتا، پہ دومی ء۔ باز جوانیں میسج یا تئی میسج میچیں شاہ فیصل آہگے گوما جوڑگ ء۔ مہر جان مہر و ملک جان شمئے ہم کلوہ اتکگ انت و شمئے ہم گوں دل ء جہلانکی ء منتواراں۔ بانک نازش شمئے ہم میسج اتکا، شمئے ہم گوں دل ء جہلانک ء منتواراں۔ انچو سکت، انچو قوت نیست کہ من نوں بوتگوں، دم برتگوں، دم برتگوں، دم برتگوں، دم برتگے، دم برتگوں۔ گڑا شما دم برتگے انچو گوش دارگا، پڑگا۔ گڑا لوٹیں چہ شما چہ اجازت گوں اے جوانیں سوتا۔ گندگ بیں، زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ بیں۔ مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے۔